منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ مرچی 19می روچ ایں۔ مرچی کہ مجلس مئے 19می مجلس ایں اے مبارکیں ماہ۔ نی باندا چی بزاں 20 شروع بی۔ پدا آخری دہیں روچ نی بینتیں۔ و آخریں دہیں روچاں لہتے احکام ہستاں۔ لہتے سنت ہستاں نبی صلی اللہ علیہ وسلم۔ لہتے فضائل ہستاں۔ و اے احکام چی یکے ہمیشیں الاعتکاف۔ مرچی ما لوٹیں اعتکاف بارہ ابر بکنیں۔ اعتکاف موضوع۔ اعتکاف اولی چیز چی اے؟ اعتکاف منی دوستاں، آئی معنی ہمیشیں مسیت ءَ نندگ۔ آخری دہیں روچاں مسیت ءَ مردم نندی، در نیت مسیت ءَ چی داں کہ عید شپا۔ بزاں دنیای درستیں کاراں یلو کاں۔ وتارا ہرچی کہ کاری، ہرچی کہ دنیای چیز ہستاں، آیاں اے دہیں روچاں یک کرا کنتے، روتے وت نندی مسیت ءَ خاص عبادت واسطہ، اللہ ذکر واسطہ، قرآن وانگ واسطہ، نماز واسطہ۔ اعتکاف معنی ہمیشیں مسیت ءَ نندگ اے دہیں روچاں عبادت واسطہ۔ و اعتکاف منی دوستاں، قرآن ءَ اعتکاف بھی ذکر اتکا و حدیث باز ہستاں کہ نبی صلی اللہ علیہ وسلم اعتکاف بارہ۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، "ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد۔" اللہ فرمانی تے ادا یک حکمی ذکر کنگئے، اللہ فرمانی تے جائز نہیں انسان وتی جنینا گو ہم بستری بکن اعتکاف وقت، اعتکاف حالتا۔ و منی دوستاں، اعتکاف فضائل بازاں۔ ما چیز لہتے فضائل ذکر کناں، اعتکاف فضائل چیاں؟ او احکام لہتے ذکر کناں کہ چے احکام ہستیں اعتکافا۔ اولی فضیلت ہمشیں اعتکاف کہ نبی صلی اللہ علیہ وسلم وتی سجیں زندگی اعتکاف یلو نہ کتا۔ او ما نبی صلی اللہ علیہ وسلم مقتدی ایں۔ ما ہمائی راہ سرا برویں، ہمائی سنتان سرا عمل بکنیں، ہما ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم کتا۔ سجے نبی صلی اللہ علیہ وسلم درستیں رمضان معتکف بیتا، اعتکافی کتا، نشتہ مسیتا۔ او شما زانے نبی صلی اللہ علیہ وسلم آئی یک امت آئی پشتا بیتا۔ آئی چنچو کار بیتا، چنچو مصروفیات بیتا، بلے آئی اعتکاف یلو نہ کتا۔ ہم سالہ معتکف بیتا، مسیتا نشتا رمضانا 10 روچا، و ہمے سالا کہ وفاتی کو علیہ الصلوۃ والسلام 20 روچا نشت مسیتا اعتکافی کو، ہمے سالا کہ وفاتی کو۔ و دومی فضیلت منی دوستا ہمشی کہ نبی صلی اللہ علیہ وسلم اعتکاف حالتا آ چیز کہ آئی واسطہ ہلار بیتگاں اصلا آ یلوی کتگاں۔ مثال وتی جنینان کرا نہ شتا، شپا ہم بستری نہ کتا، چہ جائزیں۔ و بازیں چیزاں، مثال سجیں شپا تہجد نبی صلی اللہ علیہ وسلم نماز وانتا، اللہ ذکری کتا، قرآن وانتا، نہ وپتا، یا وہدے کہ اعتکاف بیتا۔ اشیا چی ظاہریں کہ اعتکاف یک مزنیں اہمیتے ہستیں، یک مزنیں فضیلتے ہستیں۔ نبی ہمیں ڈول بیتا علیہ الصلوۃ والسلام۔ و منی دوستاں، ہمے ڈولا زانگ بیتیں کہ اعتکاف یک ضروری، یک مہمی چیزے کہ اگاں مردمی مثال کافریں، قولی کو کہ من مسیتی ننداں اعتکاف کناں۔ وہدے کہ مسلمان بی، آئی سرا فرض ایں، واجب ایں کہ وتی قولا پورا بکن۔ بچار چہ کافری حالتا کتگی۔ اے نذر کتا، اے قول کتا کہ ما اعتکاف کناں۔ یکی گوشتن چطور مکافر اعتکاف کن؟ چہ عمر رضی اللہ عنہ وہدے کہ مشرکا، آئی قول کو کہ ما اعتکاف کناں۔ وہدے کہ مسلمان بیت، اتک نبی صلی اللہ علیہ وسلم جست کو، گوشتن ہو گڑا وتی اعتکاف بکن تو قول کتا۔ گڑا منی دوست، ایشی چی ظاہر ایں کہ یک مزنیں فضیلتے ہستیں اعتکافا۔ و ہمے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم لوگیاں بھی اعتکاف کتا جنینا۔ نبی حیاتی ءَ، نبی زندگی ءَ، آئی جنین بھی اعتکاف کتا مسیتا نشتگاں۔ آئی وفات ءَ چی رند بھی نبی صلی اللہ علیہ وسلم جنین اعتکاف کتا۔ نبی صلی اللہ علیہ وسلم لوگیاں، امہات المؤمنین، مؤمنان ماتاں اعتکاف کتگ مسیتا نشتگاں۔ یہ یک مزنیں فضیلتے کہ وتی درستیں دنیای کاراں یلو کنگایاں، اے دہیں روچاں خالص وتی اللہ واسطہ کنگایاں۔ اعتکاف نندگ۔ ما ہنچو گو اعتکاف معنی ہمیشی کہ اے دہیں روچاں من دگہ ہچ چیزا مصروف نہ باں، مگر وتی رب عبادت سبحانہ و تعالی۔ او اے دہیں روچاں توکا منی دوستاں چی فضائل ہا، اشاں ما زانیں انشاءاللہ۔ و ہمے ڈولا اعتکاف لہتے احکام ہستاں۔ اعتکاف احکام چیاں؟ اولی حکم ہمیشی اعتکاف، اگاں مردم نیت کو ما اعتکاف کناں، آئی واسطہ جائز ہے کہ وتی نیت بپروشی، اعتکاف چی در بے۔ چی اعتکاف یک سنتے، سنہ مؤکدہ ایں، سنتے، واجب نہیں مردم سرا۔ بعض مردم گوشتے من نیت کتا، من کہ اعتکاف ننداں، دو سئے روچا نندیتے، پدا لوٹی کہ من در بیائیں تے، در بیائیں اعتکاف وتی بپروشاں، آئی واسطہ جائز ہے، حرام نہیں، گناہ آئی پانگ نبی۔ مردم حاجت بیت، مردم گو من خلاص در کایاں، اعتکاف وتی پورا نہ کناں، جائز ہے آئی واسطہ کہ در بیتے اعتکاف چی، پرواہ نیستے۔ و دومی حکم منی دوستا ہمیشی کہ اعتکاف مدت چنچکے، 10 روچا مردم بنندی، کمتر جائز ہے۔ اگر انا نبی صلی اللہ علیہ وسلم ہنچو ما گو 10 روچا نشتا، آخری دہیں روچاں رمضان ہے۔ لیکن ہنچو مردم ہا گوشتے من مثلاً ملازم ہاں، منا دگہ کار ہستیں، ما روزگار وتی شواز کناں، منا دگہ مصروفیات ہستیں، من 10 روچا نشت نہ کناں، 5 روچا ننداں، اگاں 3 روچا ننداں، جائز ہیں، پرواہ نیستیں۔ تس جائز ہیں مردم استا۔ آ کہ 10 روچا نشت نہ کن، کمترا بنندیت، پرواہ نیشیا۔ چی حدیث اتکا عمر رضی اللہ عنہ، نویت ان اعتکف لیلہ او یوما۔ عمر رضی اللہ عنہ حدیث اتکا کہ آیا ہمیں نیت کتا کہ من یک روچے روچگ باں، یک روچے اعتکاف باں، معتکف باں مسیتا۔ اگاں یک شپے، گڑا جائز ہیں۔ آئی کہ مصروفیات ہستیں، آ دہیں روچاں بیت نہ کن، آ توری یک روچے بہ بی، اگاں دو روچ معتکف بہ بی، اگاں گیشتر پرواہ نیستیں اے چیزا۔ لیکن بہتر ہمشیں کہ پوریں دہیں روچاں معتکف بہ بیت مسیتا۔ و سیمی حکم ہمشیں منی دوستاں، مردم کدی اعتکاف پتریت، کدی مسیتا رو نندی۔ اگاں تو نیت کو، من پلان روچا مثال معتکف، وتی اعتکاف شروع کناں۔ مثالی من دیم، تو نیت کو کہ 21می روچا رمضان ء من وتی اعتکاف شروع کناں، گڑا 21می شپا چی پیسر، آئی روچے ایر روگا پیسر ترا مسیت داخل بیگی۔ شما زانے دین اسلام ء یبری شپ کیت نا، مرچی ما گوشیں جمعہ شپیں، جمعہ روچ باندا کے نا، گڑا ای جمعہ شپا چی پیسر ترا اعتکاف پترگ داخل بیگ لوٹیت۔ ظاہر ہے نا، 21 ء منا اعتکاف کنگی ہیں، 21 شپ پیسر کے، گڑا آ شپا چی پیسر 20 و بزاں 20 روچ وہدے کہ ایر روتیں، ما وتی معتکف ء موجود بباں۔ چیا 21 ء منا معتکف بیگی ہیں، آئی شپا چی پیسر منا اعتکاف ء داخل بیگی ہیں، معتکف من بباں۔ و ہمیں ڈولا منی دوستاں، لہتے احکاماں چہ ہمشیں کہ معتکفیں مردم مسیت توکا وتی واسطہ یک خاصیں جاگہے بکنتے۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم بیتا وہدے کہ اعتکافی کتا مسیتا، آئی واسطہ یک چو چادرے یک کرا جتگے مسیت کنڈا، آ ہمیں چادر توکا وتی نشتا چو تمبوے ڈولیں کہ کس آئی دگہ مصروف مکنتے، گوں وتی رب عبادیں سبحانہ و تعالی۔ بہتر ہمشیں کہ مردم یک کرا چو خاصیں جاگہے وتی واسطہ مسیت جوڑ بکن کہ ما ہمدا معتکف باں ہمشی توکا۔ دگہ چہ مردم من مصروف مکناں، میائے منی گوما ہبر مکناں، من مردمان گوں مننداں، انما تاکہ تہنا بباں گوں وتی ربا سبحانہ و تعالی۔ و ہمے ڈول منی دوستاں، مردم واسطہ جائز نہیں، آ کہ معتکفیں، آئی واسطہ جائز نہیں مسیتا چہ درآیگ بغیر حاجتا۔ حاجت ہمشی مردم مثال حاجت ہستیں در کیتیں، اگاں مسیت توکا مثال پاک خانہ نیستیں، پسیل نیستیں، آ در کیتیں روتیں وتی وضو واسطہ، اگاں جان شودگ واسطہ پرواہ نہیں۔ مردم جان شودی، وتی گداں بدل کنتیں، وتا صفائی کنتیں، اے چیزاں پرواہ نہیں۔ اے حاجت واسطہ مردم در کیتیں، یا کہ ورگ واسطہ۔ اگاں چوشیں مردم نیستیں کہ آئی ورگاں بیارنتیں مسیتا بدیانتے، آئی دبوجاں بیار مسیتا بدیاں، آئی سحوراں بیار مسیتا بدیاں، آ در کیتیں روتیں وتی دبوج ورگا، سحور ورگا، اے چیزاں پرواہ نہیں۔ اگاں آروک ہستیں، آئی واسطہ بیارنتے لوگا مسیتا بدیانتے، مسیتا درمے۔ و آخری چیز منی دوست احکام ہمشی، ہنچو کہ ما اولی آیات قرآن ذکر کتگا، مردم اگاں معتکفیں، آئی واسطہ جائز نہیں ہم بستری کنتیں۔ اگر لوگ مثال نزدیکیں چہ مسیتا، آئی واسطہ جائز نہیں آ کہ مثلا ہم بستری کن۔ اگر آئی ہم بستری کو، آئی اعتکاف پروشیتیں۔ آئی اعتکاف پروشی، آ بزاں اعتکاف چی درتکا۔ اے منی دوستاں، اعتکاف لہتے احکام فضائل تاں۔ من شما دیما پیش کتا۔ و باندا ہمے ٹیما انشاءاللہ مئے شمئے ملاقات بیتیں۔ مارا انتظار بکنے۔ شما اللہ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد. رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء.